الله يمسيكم بالخير يا اخوان جميع. مرحبا ومسهلا بالجميع، ما شاء الله تبارك الرحمن. يا اخوان هذه تبارك الرحمن عددها 62، معاها فحلين، في فحل من الفحول هذه بالربع، الفحل مليان ما شاء الله تبارك الرحمن. حدرها 14، طافيل 14، حدرها 14. نحدد موعد حراجها ونكتب لكم في الوصف. بابا افتح باب، خلي غنم يجي، خلي غنم يجي. كلها في بعض. نحدد لكم موعد حراجها ونكتبه في الوصف. مرحبا ومسهلا بالجميع في لايف اخوكم ابو جاسم. مرحبا مرحبا. الفحول هاد معاها في فحل انتاج فهد سالم الظفيري اللي هو المنيحه برا البيعة، وفي فحل انتاج بن حنس. غنم طيبة. الله يمسيكم بالخير يا اخوان جميع. مرحبا ومسهلا بالجميع، ما شاء الله تبارك الرحمن. يا اخوان هذه تبارك الرحمن عددها 62، معاها فحلين، في فحل من الفحول هذه بالربع، الفحل مليان ما شاء الله تبارك الرحمن. حدرها 14، طافيل 14، حدرها 14. نحدد موعد حراجها ونكتب لكم في الوصف. بابا افتح باب، خلي غنم يجي، خلي غنم يجي. كلها في بعض. نحدد لكم موعد حراجها ونكتبه في الوصف. مرحبا ومسهلا بالجميع في لايف اخوكم ابو جاسم. مرحبا مرحبا. الفحول هاد معاها في فحل انتاج فهد سالم الظفيري اللي هو المنيحه برا البيعة، وفي فحل انتاج بن حنس. غنم طيبة.